ساݙی فیس بک دا نا اکاؤنٹ جیڑھا بین تھی ڳئے، او کیوں بین تھی ڳئے؟ او اتھ ڳالھوں بین تھی ڳئے کیوں؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو۔ سٹارٹ کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ٹائم تھیندا پئے وے 2:30 دا۔ اڄ اساں ولاگ لیٹ سٹارٹ کریندے پئے، لیٹ سٹارٹ کریندے پئے۔ لیٹ دی اے وجہ ہے پئی، اتھ گپے نہیں۔ اے وجہ ہے پئی کہ اساں سارا ݙینہہ مستری نال کم کیتے رکھیا۔ اڄ اساں اپݨے او ٹریکٹر دے کم تے کائنا ڳیاسے، اݙے کائنا ڳیاسے، تے ول اساں جیڑھا نا اتھے اپݨے مستری نال اساں کہ کوئی دیواراں جیڑھا تھوڑیاں کھڑیاں تھیاں نا، انہاں کمپلیٹ کر گھنوں۔ تاں او وی ادھیاں تھین، ادھیاں کائنی تھیاں، تے اینکوں ہݨ چاوݨے، اینکوں چا تے اݙے نویاں جیل جا پکی تے سٹݨے۔ تے ساکوں سمجھ کوئی نہیں، بندے اساں صرف تے ݙو ہیں، ہک میں تے ہک کاکا۔ تے ہݨ ارادہ کیتی کھڑے ایندے رشکے دے پچھوں ٻدھوں۔ رسا وی آیا پئے، ٻاہر ٻدھݨ والا کم ہے۔ ٻدھو سے استاد جی۔ اے ٻدھے نا، اینکوں ٻدھ تے ول اݙے رکھے نا۔ تاں جیں حالی تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، تاں ویڈیو شروع کرنے ہیں۔ رسا پورا تھی ویسی تئیں تک۔ چھک گھنسوں؟ ہاں۔ نہیں یار۔ ہاں۔ میرے خیال ہے چھکیج ویسی، تاں اساں اینکوں چھک گھنوں، ول تہاݙے نال گپ شپ لینے ہیں۔ ویور، ساݙا مشن کامیاب تھی ڳئے۔ اساں جیڑھا کم سوچے نا، او کم ساݙا تھی ڳیا، لیکن رشکے دی حالات اوکھی ہے۔ رشکہ ٻہوں جیڑھا ہے نا، پریشان تھیندا ویندا ہے۔ اور اے وی کافی سارا لڳدا ہے، کافی سارا وزن ہے نا۔ اچھا ویور، او گھر سٹ تے نا، گھر او امی ہوݨاں آکھے کہ ونڄ تے توں سبزی گھن آ، تے سبزی وی ٹائم نال پکاؤں۔ چلو میں کہ ونڄ تے گھن آنے۔ تے میں منہ دھو تے ٹوپی پا تے پیر شیر دھو تے تھئے وینے روانہ کوٹلہ پل توں۔ جلدے پئے کوٹلہ پل۔ اوئے اللہ سئیاں، جل تے اتھوں سبزی گھنے، سبزی بلکہ اڄ دا ساڳ ضرور ہے، گھر ساڳ پئے تھیا، تے اوندے وچ ول کوئی شے ٻئی شے لینے۔ تے جلدے او گھنے تے ولا مزید اتھیں تہاݙے نال گپ شپ لینے۔ ویور، بیڈ نیوز، بالو آگے والی۔ بس اڳے وی ݙسایا ہم کہ سر جݙاں گھر کھڑو کوئی نہ کوئی کم تھی۔ گھر ٻیٹھے ہاسے، ماموں آکھیا سے گݙی لوڈ تھی ڳئی، بھاڄو چھک ونڄو۔ اساں آکھیا رہ جلدے توں لڳ ول ہوگا۔ مراد پور ویندے پئے ہیں، لیکن پئے ویندے ہیں، کوئی سمجھ نہیں آندی۔ اچھا ویور، شام وی تھی ڳئی، تھوڑا جیہا سورج تہاکوں نظردا پیا ہوسی، کھڑے پیا۔ اے کیمرہ نہیں لڳدا پیا۔ نہ کرے۔ مرضی ہے یار تیری۔ اے مراد پور، مراد پور۔ تہاکوں ݙساں یا تساں مراد پور پہنچ ونڄو۔ تہاکوں بٹھے دا ناں ݙساں، تساں بٹھے تے پہنچ ونڄو۔ واہ واہ۔ سݨ کے دی آوے دا۔ مندڑے ٹھیک نہ حال ساݙی نہیں نبھدی۔ چاچا، واللہ وعدے کول ساݙی نہیں نبھدی۔ واللہ ساݙی نہیں نبھدی۔ اچھا ویور، ماشاءاللہ نال خیر دے پہنچ ڳئے ہیں بٹھے دے۔ اتھاں کھڑے ہیں، تے بندہ ڳیا ہوئے تھوڑا کھیر چاوݨ دور، تے اساں کہ او آ ونڄے تے ول جانا لہنے ہیں، تے میں کہ اساں وی دوستاں کوں ݙس۔ ہاں، چلو۔ آواز آ ڳئی میرے خیال وچ، انہاں پتہ کر کے تے فون تے۔ تاں ہݨ ڄلدے گݙی لینے۔ تے ݙوجھا ہک تہاݙے کولوں ٻئی وی جنا درخواست ہے پئی، ریکویسٹ ہے پئی کیڑھی، کہ او اے ہے جو ݙوجھا ساݙی فیس بک دا نا اکاؤنٹ جیڑھا بین تھی ڳئے، او کیوں بین تھی ڳئے؟ او اتھ ڳالھوں بین تھی ڳئے کیونکہ کوئی سمجھ نہیں، ساݙے اکاؤنٹ تے ساݙی I D تے نا کوئی ٻیا بندہ کوئی ایسیاں تصویراں شیئر کریندے، کوئی جانا کوئی سمجھ نہیں آندی ساکوں تاں۔ اساں خود ہی بارے پریشان تھئے کھڑے ہیں کہ اڳے والی میری اکاؤنٹ جیڑھا ہے، او وی بین تھی ڳیا فیس بک دا، تو او وی کوئی سمجھ نہیں آندی، کوئی جانا ݙوجھا تو اوں حساب ݙساں کہ ݙوجھاں جیڑھیاں تصویراں ہن نا، او بھیجیندا کھڑے، ساکوں ایہا سمجھ نہیں آندی۔ تے لہذا تہاݙی مہربانی ہوسی یار، اے جیڑھا اگر کوئی وی ڄاݨ دی تساں کریندے وے یا کوئی غلطی نال، مہربانی ہوسی تساں نہ کیتی کرو۔ اے جانا ݙوجھی ساݙی I D بین تھیندی پئی ہے۔ تو ہݨ تریجھی I D بݨائی، او وی تہاکوں شو کرینا کہ اوندے اتے تساں خود وی خیال کیتا کرو۔ تو اڄ دی ویڈیو کرنے تھے اینڈ، تو امید کرساں اڄ دی ویڈیو اچھا لڳی، ساݙے اچھی ہوئی گئے۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹی دے نشان کوں ضرور دبیسو۔ اڄ دی ویڈیو کرنے تھے اینڈ، اپݨے انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔